دل والے کی جانب سے دل والوں کے لیے، شاکر شجاع آبادی کی چند مشہور سرائیکی غزلیں پیش خدمت ہیں۔ نہ بھولا بݨ، نہ وقت ونڄا، نہ بھولا بݨ، نہ وقت ونڄا، اے لوک وݙے ہشیار ہوندن۔ منہ منہ تے جی کر ویندن، کنڈ پچھوں کئی کئی وار ہوندن۔ سب کوڑیاں قسماں چیندے ہن، سب کوڑے قول قرار ہوندن۔ کوئی کہیں دا شاکر مخلص نئیں، سب مطلب تئیں بس یار ہوندن۔ کل شہر تیݙے ہک شخص ملے، کل شہر تیݙے ہک شخص ملیے، جیڑھا من تقدیراں روندا ہئی۔ ہاسی ہتھ وچ خط کہیں سنگدل دا، پڑھ پڑھ تحریراں روندا ہئی۔ کدی ٻہہ ویندا ہا خاک اتے، وت مار لکیراں روندا ہئی۔ ہئی شاکر کہیں دی تانگھ دے وچ، ہئی شاکر کہیں دی تانگھ دے وچ، چم چم تصویراں روندا ہئی۔ توں لکھ کروڑ ہزار سہی، توں لکھ کروڑ ہزار سہی، میں ککھ دا نئیں لاچار سہی۔ توں حسن جمال دا مالک سہی، میں کوجھا تے بیکار سہی۔ توں باغ بہار دی رونق سہی، توں گل پھل تے میں خار سہی۔ میکوں شاکر اپݨے نال چا رکھ، میکوں شاکر اپݨے نال چا رکھ، میں نوکر توں سرکار سہی۔ میݙا حال ثبوت ہے اجڑݨ دا، میݙا حال ثبوت ہے اجڑݨ دا، آغاز وی میں، انجام وی میں۔ بندے ڄاݨدے ہن، پہچاݨدے نئیں، مشہور وی میں، گمنام وی میں۔ او نئیں ملیا، مت مل ڳئی اے، او نئیں ملیا، مت مل ڳئی اے۔ کامیاب وی میں، ناکام وی میں۔ میݙے شاکر گناہ ہن گردن تئیں، میݙے شاکر گناہ ہن گردن تئیں، معصوم وی میں، بدنام وی میں۔